اینا فاجعه واقعا. اینا برای مردم ما را کار نو نیست. من میگم که هزارها نوارها یکهاش دهاش به ما میرسد. مردم هم میترسند که این نوارها را بفرستند به ما. یکی نفرهایی که هسته میخواهی که با ما همکاری بکنیم، برادران عزیز در واتساپ ما در تماس ببروین. انشالله که ما میگیم که نوارها با گیجا روان بکنین که شما برای شما مشکلی نشود. انشالله که برادران گرامی قدر، کسانی که اینجا ما را دستگیری داره، خواهش میکنیم که لایکاتون رو بگذاره، نوار را پدیلیت بکنیم به یار دوستاتون. کسانی که میخوان صحبت بکنن در دو موضوع، برادران عزیز بیایید صحبت بکنیم. آیا ما مردم دستگیری بکنیم همین حکومت که کوچه ها مونا نمیدونم ده ها مونا بگیم آباد بکنیم، یا که حکومت بکنه؟ این سوال برای مردم است. یا که بگیم که شما چی فکر دارین اینجا مردم عادی از زندان میکنن یا که همین دو تا ملیسه را؟ این همین سوالی است که برای هر یک کدوم شما خواهیم داد. برادرای عزیز اگر کسانی که میخواهند در این موضوع صحبت بکنن، بگیم که نوار در لینک در زیر نوار هم گذاشتگی است، در کامنت هم بگیم که گذاشتگی است. خواهش میکنیم که برادرای عزیز به طرف نباشه، دستگیری بکنیم، بیاین صحبت بکنیم. خب اینجا چند نوارهای دیگر هست که برادرای عزیز رگری. خب سلام علیکم. علیکم سلام. سلام علیکم. امیدوارم خوب هستی برادر ارمز. الحمدلله خوبیم. بفرمایید برادر. این نوارهایی که نشان داده نوارهای نوای میبوین؟ بله این همه برادر ارمز بایی بناوشی بگیرمی یک نوارش بگیم که طرفای ما خدمانایی که مردم مجبور دارن که بگیم سوم بتین برای کوچه ها را اسفال بکنیم، نمیدونم لاتاک بریزیم، استالبا را نو بکنیم. یک نوار دیگه از طرف ولایت سوغ اینجا بگیم که دو تا میلیتسا بگیم دختر سوار کردگی جایش که بگیم که سایری گلی لولش بگیم میبرن. آن کی مرزوی او بر لعنتیوی اینو بسیاری بعد گذراندن این حکومت امام علی لعنتی. این نواری نو و این بود دوباره با هم خیلی کردن. یک بار چند قپش کرگی بدن کو ملیسا دگ جا شدی کور بود. این در ایسفره همین آدمی که روان کرد گوه ایسفره که من همین قشفه همیدم با دوباره همیگاه خوردنه چند قپش همی کورا کرا بدن. نمیدونم این کار کی شیرگیه. گفتن که همین بخریبی شیرگیه. این کاری دور نیست. این همین یک 3-4 روزه در شیرگیه این کار. ما باید فرجم شد، ما باید رویم دیگر به این وای نمیشود. نمیدونم این مبارزای هم جمع نمیشوند خودشون یک برنامه یک دیگریش در آمده یک مسئولیت خوب کرده گو خیلیش همی فکوش چخت و غرورش خوبو گویا که یک او عقل داره و دیگرو همه گوانو признавать نمیکرگی و هستایده همی مبارزو اما آدمای کلون وای برادر الماس برادر زن زدستن آدم جمع شدسته چی گپای وقتی اونا شو برای خیلی کتی نمیشه این سگوی میره تنها کوز میمونی تمام. من روزی انجا کار کردم یه روز کم تر دیر کردم کار کردم گفتم درم کنی فهمم چی گپای لعنتیو با همو گخریشون سر کردن. این سگوی امنیتی و کارکنای دولتی یتیم فکتایست که او رمضان رحیم زاده که این لعنتی و بسیاری بعد گذراندن این چنگیزو همه گلبویا جمع شدگی امام علی خودش هم نیم گلبویای همه گلبوی نیم
полгалубою чалагалубою ҳам хеле ҷамъ шудагиян ҳукумата ҷазир кара гаштиян лаънатиё. бале иншалло ки и бародаро ҷамъ шудестаими акаямас чӣ гапай? иншалло ки шида судай не ки кам бояд ки мардум каме фаъолтар бошанд. иншалло ки мешавад. ман мегӯям ки иншалло ки ягон кор мешиданӣ ҳаст. хеле нест ки мардум поли роҳ афтода бошад ва мардум бигем ки дастгирӣ накунанд. иншалло ки пайдо шуда судиян шербачаҳо. иншалло ки ягон кор мекунем. ман ҳамин шербачаҳо да ҳайронам. гоҳ шербача мегӯян хучона гарени мегиранд. на самом деле мегӯям ки ман намегӯям манзурум ҳаста инсоное ки мисол мошнияй ҳама тарафа спортсмен бачаҳо калаи хар гов борияй бузбала лекин дили гирда надоранд. охи хеле бача охи мурданиш беайдаи хеле мардое ки аст охи била дига ҷамъ шудан дар кора дига намешава хеле дам хаб намешава дигар. охи ин эмомалӣ дар ҳамаи авлоди манда меонташда мумкин зарар расондагие ҳамаи тамоми мардуми Тоҷикистонда зарариш расидагие таҷовузиш расидагие и лаънатия. мо бояд дига сарҷамъ шавем. охи мо бояд коре кунем ки лаънатия дафт кунем. тамом манда ҳамин инсоне ҳастае ки конкретни манда ки бовар мекуна мана пеш кунен она шава бара ман дангас мерам ман ҷои сарф надорам мерам ҳараката ман хеле тихе мебарам ҷамъ мекунам мебинам кора мебарам натарсида мебарам. одам дар дурун ҳастае коркуни давлатӣ пеши аввае худуш мерам ман мафият гирифта одамое ҷамъ карда ай қишлоқи худум мана медонанд. ай қишлоқи худум вақте ки ҷамъ шудам дар барам одам шуд ай қишлоқи худум ай ҳамсола қишлоқо сабрани мекунам ҷамъ мекунам. аввал бачаҳои ҷурома баъд полни ҳамаша ҷамъ мекунам ягон вақтша муайян кара конкретни муайян мекунем мехезем тамом намешавад. просто тарсидан дар кор нест дига. ин роҳ ҳамин як роҳе ҳастае ки аввалиш парвардигора як роҳе ҳастае ки пеш рафтими зад нишидан дар кор нестае. мардими мурдӣ тамом мешавӣ шавид зинда мондӣ далши зиндагӣ мекунӣ. ман танҳо ҳадафи ман озод шудани ҳамватаномай озод шудани ҳамон касоне ҳаст ки ҳамон касоне ки ғурур дорану хучона ба ақл мегирану охи ақлшона гиранд дар қафошон зананд хучона ба ақл мегирану. на самом деле бародар алваз ман чӣ гуфтаниям ҳастай инсоное ки ақл дора датаво умнияй басаводай ақл дора мафкураш псих нестай психологически нестай фаромӯшхотир нестай ҳамаш қоидавияй мошнияй ҳама тарафа донояй лекин ҳаракат надора мирғай қиқ гуфта тухмкара гашта. охи ҳаракат кардан шахсоне ки мана медонем ман мехоҳам ки шумо ан хеле мурғое ки ҳаминқадар калаи хар ба ақлен ҳама чия мефаҳмен медонем ки эмомалӣ зулм карагияй зулм як қотили лаънатӣ қотили 9 миллион мардуми Тоҷикистон вай қариб 1 миллион кушт вай 9 миллион не ай 9 миллион гузашт 1 миллион куштагияй лаънатӣ медонем ки ҳамқадар ҳароми лаънатияй бо тарафдорӣ аз ҳавай мекунен бо метарсен ай ҷонтон. охи марг ба ҳаму шумо мардое ки гоҳ хеле дум метирен онатон авбараку мошнен ҳами занен девор шикоф мешавад мирғен метарсен. охи она шоварама агар қади шумо 2 метр бошум ҳами як одама як муш занам 2 метри дига парида рава агар ку она шовара ман медонам бо дига хел кор кунам бо метонам ки дига хел кор кунам. охи она тона овара билад ҳамқа мошниен бачаҳои мошни ҳастай бачаҳои басаводай инсонои басаводай дар коркуни давлатиам ҳастанд инсонои
انسانای با قوت با عقل سالم همه طرفه میدونن آدم دارن همین کارکنای دولتی هم دارن شخصانی که مثال هم صحبت میشون های اخی کارکنای دولتی جمع شوین اخی ای برادرو جمع شوین ظلمی که بالای مردمی مظلوم میرسه بالای مردمی بیچاره که تهمت میکنن به هر روح زندانی میکنن بالای سر شما هم میبیوه برای هوای هموطنان من کارکنای دولتی کارکنای امنیت کارکنای کارهای داخلی میلیسه ها گنرالو شما یک کلاتون کار فرمین که شما چیکار کردین شما من میدونم که گاه خیلی شما گنرالو کارکنای داخلی امنیتیون امامعلی یعنی پیرسگه پشتیبانی دورن سببش هم میدونم برای چی است سببش همین است که امامعلی هم ولی داده گیده شما چیکار میکنین چی توجه میکنین همین من حمایت کنین تمام همین چیزا میخواهم سببی امامعلی کدام راه پیشه گرفت یک راه پیشه گرفت که همین مقاماتو دا ولی داد پراخری یاد داد مردم بین همدیگر منطقه به منطقه جدا کرد همه پراکنده کرد خوزی برادر به برادر باور نمیکنه پدر در بچهش باور نمیکنه اگر ضد امامعلی باشه همون بچهش ده گفته نمیتونه که من هم ضد امامعلیم خیلی بچه‌م نمیتونه گفته میترسم این خیکره پرتوف کی کرد امامعلی کرد همون کارکنای دولتی که کارکنای ارگانی که مثال مقام دارین با مقامتون فخر میکنین مرگ به شما به همون مقام به همون زبانیاتون آخی رنگ مرخ کرک شده نگردین گفته یک دیگری تا میدونی ای شکل امامعلی بزوری آخی جمع شو ای احمق ای خوین جمع شو آخی من اگر که درون میبودم من کارکن دولتی میبودم میدونست من چی کنم جمع شوین دیگر بسای ظلمی که بالای مردمی مظلوم میکنن بالای مردمی بیچاره میکنن بالای سر شما هم میبیوید این چیزا فراموش نکنین ای مقام دارو مردم برای مردمی مسافر مردمی غریب و تمام برای تمام مردمی تاجیکستان چی گفتنیم شما نگوین که من ازبکم قلقم بلوسم فلانم ما همه هموطنیم ما یا جدا کرد کی کرد امامعلی کرد ما یا جدا ما یا با هم سگ و پیشک کی کرد امامعلی کرد در وقتی که برای منصب گرفتن چیکار کرد فقط غرمی کشت لعنتی برای اون که غرمی او وقت غرمی کلوبی وابشه ماشین پومری وابشه با گذشتگی بود اینو در اسلام سخت بودن چیکار کردن فقط غرمی کشت لعنتی غرمی تیت پیت کرد پس رنگی مرخ شدگی بسیارش اینا پومری هم اخیری کنستش پومری هم بیچاره تیت پیت کرد پرتو سببش چی است سببش اینش پومری گفت اینش کلوبی گفت اینش وحدتی گفت اینش ریگری گفت و زرفشونی بدخشونی هم خیلی تیت پیت کرد سببش چی است با همین راه با همین هیله اینش ازبک گفت اینش قلق گفت اینش بلوس گفت اینش میتیز گفت با همین راه توانست که مویا پراکنده کنه و یکویک مویا نابود سازه به هدفش رسید امامعلی سرشت مادر به خطا رفته انکنون روی راست گفت که من فرمان دادم رفتن قتل عام کردن تروریستویا یعنی خوینویا یعنی پومریویا خودش تروریست لعنتی مردمی تاجیکستان خودش تروریست میگه قاضی مردمی تاجیکستان همچنان در ظلم زلالت گرفتار شدگی اهم ظلمی بسیار در روسیه بعد دیگر دولت‌ها تاجیک مردمی ما هموطنوی ما تاجیک نگویم همه هموطنوی کسانی که در تاجیکستان زندگی میکنن پاسپورت تاجیکی داره همشون در ظلم هستند ما دیگر جدوگی نکنیم ما باید سرجم شویم ما یا سگ پیشک کرد ما یا با یکدیگر جنگ دخت و یکدیگر ما کشتگی امامعلی است برای هوای هموطنوی من باید جدی باشین در این راه وقتی که همین راه قپیدین باید زدنی تو دیگه نگاه نکنین با قفا نشینین این هدف
این راهی هست که راهی مرد است و راهی حق است. این امام علی دشمنی مردم تاجیکستان است، دشمنی اسلام است، دشمنی تمام اهل مسلمان است، اهل بشر مسلمان. یعنی دشمنی، اگر همون یک کافر هم باشه غیر مسلمان، رنگ خودش منافق مادر به خطا رفته باشه، اگر زیدش دونه که زید چای هوای هم نابود میکنه. این دشمنی کدامی اگر زیدش باشه دشمنی میکنه. لیکن 100% دشمنی اسلام کتی خدا جنگ دوره لعنتی. خداوندم همچنان بزرگ است که در نام پاک پروردگار جمال زیباش برایم نصیب گردانه. پروردگار اول دعا کنین هموطنان من که من در راه حق مشرف گردانه و من دعا کنین هموطنان که از کارهای بد من نگاه داره. پروردگار در همین راه صادقم نگاه داره. پروردگار پیروزی برای ما نصیب گردانه. پروردگار این قاتل مادر به خطای را رفته هر چیز زودتر نابود سازه. پروردگار هم میدونی چه خیلی است که همین الله پاک دشمناشه، دشمنای خودش، دشمنای اسلام در همین دنیا میتیه، دولت میتیه، قدرت میتیه، عمر دراز میتیه، سنجش میکنه، بعد آخرتش وای است. این امام علی از راهی از قفا که برآمدگی خودش میدونه که دیگر راه جای این جهنم است. این مسجدای محکم کرد، ملای تهمت کرده کشت، زندانی کرد، آدمای عاقل، آدمای دانشمند، آدمای باسواد گرفت کشت، زندانی کرد، تهمت کرد، زندانی کرد، طرفدارای خودش هم زندانی کرد، کسانی که طرفداری کرد هوایی هم زندانی کرد. کدامی که طرفداری امام علی میکنه هوای امام علی نفرت داره. چند برنامه دا گفتم زندانی کرد آدمای باسواد، آدمای عاقل، آدمای اهل اسلام. برای چی آدمای ملو در اسلام مستحکم زندانی کرد و کشت و نابود کرد؟ برای آنه که اگر اسلام این یک راهی هست که اگر که خداوند نزدیک با خدا، با الله پاکی که ما را آفریده، با او نزدیک شدی، 5 وقت نماز خوندی، در راه صادق باشی، در کسی یگان کاری بدی نکنی، 5 وقت نماز خوانی، قرآن خوان باشی، بعد دیگه از یگان بشریت نمیترسه آدم، از یگان انسانی که اگر همون آدم جوان مرد باشه، از یگان انسانی که اگر زیدش باشه دشمنی کنه و